زندگی، تو گوں من بدیں جاورانی تہا مدام گندگ کائے۔ پرچا؟ تو بچار، من مدام چو ازتگیں آسک ءَ گندگ باں۔ ءُ منی ہم دل لوٹیت لیب گوازی ءُ بچکندگ، بلے زوراکیں زمانگ مدام منی کندگانی تہا دیدگاں ارس الم مان کنت۔ من ہم گوشاں اے جاوراں زند ءَ چہ دور در بیایاں، یک انچیں وشیں زندے وتی اندر ءَ ودی بکناں۔ منی ہم دل لوٹیت کہ کتاب ءَ دلبند ءَ بداراں ءُ قلم ءَ جیگ ءَ بکناں ءُ درائیں جھان ءَ وتی نگاہانی اندر ءَ بگنداں۔ بلے افسوس، بلے صد افسوس۔ گپ اش انت کہ انگتک من وتی پجار ءَ نزاناں کہ من کئے آں۔ انچو گوشنت کہ مردم ماہ ءِ سرا رستگ انت، اے علم ءِ بدولت بیتگ۔ بلے انگتک من ءَ یک شریں وانگجاہے نیست کہ من وتارا بزاناں ءُ وتارا بشوہازاں۔ چیا؟ زاناں من ءَ وتی زبان ءِ لبزانی بریسگ ءِ حق نیست؟ نزاناں باریں کدی اے تہاریں شپ روشنا بہ بنت زند ءِ۔ او زندگی، تو گوں من بدیں جاورانی تہا مدام گندگ کائے۔ پرچا؟